السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. صلوا على الحبيب. اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار، على رسول الله وأصحابه الأخيار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. الله أكبر. الله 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 الله، ما شاء الله. أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. الله أكبر. الله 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 الله، بارك الله بارك الله بارك الله. ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله. الله الله أكبر. الله الله الله، جميل جميل جميل. الله أكبر. وما زادهم إلا إيمانا وتسليما. الله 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 الله، جميل جميل، ما شاء الله ما شاء الله. أيوة ما شاء الله. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. الله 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 الله، ما شاء الله ما شاء الله. الله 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 الله. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر
في صوتك، بارك الله في صوتك يا شيخ، يا شيخ جواد. الله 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 الله، ما شاء الله. ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله. الله أكبر، الله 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 الله، ما شاء الله، أحسنت وأجمل، ما شاء الله. الله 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 الله. وما زادهم إلا إيمانا وتسليما. الله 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 أكبر. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. الله الله أكبر، الله أكبر. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. الله أكبر. नारे तकबीर, नारे रिसालत, अज़मत कुरान, अज़मत साहिब कुरान। क्या बात, वाह कुरान वाह। अल्लाह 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 अल्लाह। सलामत रहें, सलामत रहें। अल्लाह अकबर, अल्लाह अकबर। अल्लाह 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 अल्लाह। ولما رأى المؤمنون الأحزاب قالوا الله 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 أكبر. جميل جميل. قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله. الله أكبر. جميل ثم جميل ثم جميل ثم جميل. الله أكبر. بارك الله بارك الله بارك الله. الله الله الله. ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله وما زادهم الله إلا إيمانا وتسليما. الله أكبر. الله الله الله. لست عليك، لست عليك يا شيخ، لست عليك. ما شاء الله ما شاء الله. بارك الله في صوتك،
بارك الله في صوتك. الله الله الله، الله أكبر. أيوة ما شاء الله. من المؤمنين رجال من المؤمنين رجال الله الله الله، خوبست خوبست. الله أكبر الله أكبر ما شاء الله. رجال صدقوا ما عاهدوا الله عليه الله الله، بسيار خوب. فمنهم من قضى نحبه الله ومنهم من ينتظر وما بدلوا تبديلا الله أكبر الله. وما بدلوا تبديلا الله الله قرآن، الله قرآن. الله الله الله، الله أكبر. من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا الله أكبر الله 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 الله. نعرة التكبير، نعرة التكبير. الله أكبر الله أكبر. جميل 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 جميل. الله أكبر الله أكبر. بارك الله بارك الله. ليجزي الله الصادقين بصدقهم الله. نعم نعم يا شيخ ما شاء الله. ليجزي الله الصادقين بصدقهم ويعذب المنافقين إن شاء أو يتوب عليهم الله أكبر. الله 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 الله. ما شاء الله. الله غني. إن الله كان غفورا رحيما ليجزي الله الصادقين بصدقهم ويعذب المنافقين إن شاء أو يتوب عليهم
إن الله كان غفورا رحيما. الله أكبر، الله أكبر، الله أكبر، ما شاء الله ما شاء الله. ليجزي الله الصادقين بصدقهم ويعذب المنافقين إن شاء أو يتوب عليهم إن الله كان غفورا رحيما. الله أكبر، الله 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 الله. استعليك استعليك. الوداع اليوم، الوداع اليوم. الله أكبر، ما شاء الله ما شاء الله. الله أكبر، الله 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 الله. من المؤمنين رجال. الله أكبر، क्या बात क्या बात. الله الله الله. من المؤمنين رجال. अल्लाह, जिसको कुरान सुन के मजा आ रहा है जरा मोहब्बत से कहे सुभान अल्लाह. क्या बात क्या बात क्या बात क्या बात. अल्लाह अकबर. من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا. ما هذا الجمال ما هذا الجمال. الله أكبر الله أكبر. الله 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 الله. ليجزي الله الصادقين بصدقهم ليجزي الله الصادقين بصدقهم ويعذب المنافقين إن شاء أو يتوب عليهم. إن الله كان غفورا رحيما. ما شاء الله ما شاء الله. ليجزي الله الصادقين بصدقهم الله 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 الله. الله أكبر. ليجزي الله الصادقين بصدقهم ويعذب المنافقين
كان غفورا رحيما. الله أكبر. الله. नारे तकबीर, अज़मत कुरान, क़ारिए कुरान। अल्लाह अकबर, अल्लाह अकबर। अल्लाह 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 अल्लाह, इंशाअल्लाह। अल्लाह अकबर। अय्यो। بسم الله الرحمن الرحيم. الله الله الله. بسم الله الرحمن الرحيم. الله أكبر. الله قرآن، الله قرآن. الله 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 الله. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد إياك نعبد وإياك نستعين. الله أكبر. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. آمين يا ربنا كريم، يا ربنا كريم. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله أكبر، الله أكبر. ما هذا الجمال. تكبير، نعرہ تكبير، عظمت قرآن. الله أكبر، الله أكبر. لست عليك، لست عليك يا شيخ جواد، لست عليك. الله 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 الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله. الحمد لله، الحمد لله، الحمد لله رب العالمين الله أكبر. الرحمن الرحيم الله أكبر. مالك مالك. الله الله ملك الله الله الله. ملك يوم الدين نعم نعم نعم. إياك نعبد. الله أكبر. एक सांस में सूरतुल फातिहा. अल्लाह अल्लाह अकबर. الحمد لله رب العالمين
الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألف لام ميم ذلك الكتاب. الله أكبر الله أكبر. क्या कहने, الله أكبر. هذا معجزة القرآن. نعم يا شيخ، أنت المجود، أنت شيخ الكبير، ما شاء الله. ذلك الكتاب، الله، ذلك الكتاب، ذلك الكتاب الله قرآن، الله لا ريب فيه. الله أكبر. ذلك الكتاب لا ريب فيه، لا ريب، الله فيه هدى، فيه هدى، الله الله الله. فيه هدى للمتقين. نعم نعم نعم، ما شاء الله ما شاء الله. بارك الله في صوتك. الله أكبر، الله أكبر الله أكبر الله أكبر. الله. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح الله أكبر. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. الله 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 الله. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الله أكبر. الله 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 الله. ما شاء الله ما شاء الله. فسبح بحمد ربك واستغفر فسبح بحمد ربك واستغفر إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله العظيم. اللهم صل
وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله وأصحابه الأخيار. اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله وأصحابه الأخيار. الله माशाअल्लाह। नारे तकबीर। नहीं सुस्त बैठे हैं, अभी तो मिस्र का शेर बाकी है। नारे तकबीर, नारे रिसालत। नहीं तो बाबा खादिम हुसैन रिजवी वाला नारा लगाना पड़ेगा। लब्बैक लब्बैक या रसूल अल्लाह, लब्बैक। या रसूल अल्लाह। अब माशाअल्लाह हमारे आखिरी कारी मोहम्मद अब्दुल बदी सादनी जो मिस्र से तशरीफ़ लाए हैं वो बाकी हैं।